السلام عليكم، اهلا وسهلا ومرحبا بكم. شرح جديد وفيديو جديد على قناة حسن جي. بالنسبة اليوم جبت لكم ابليكاسيون، هي ابليكاسيون على شكل لعبة. فاش غتفيدنا هاد اللعبة هادي؟ صراحة مسلية ومفيدة في نفس الوقت. غتعلمنا السرعة في الكتابة، السرعة في الكتابة بالخصوص بالنسبة للمكفوفين. Énonciation activée. غنمشي معكم اللعبة. Select QWERTY activé. QWERTY. اسمها كويرتي، هذا هو اسم اللعبة. غندخل معكم QWERTY. كيف ما كتشوفوا، هذه هي الواجهة ديالها. QWERTY. New Start. Bouton. واش بغي نيو ستارت يعني تلعب من جديد. Stat. MyGR. نختاروا QWERTY. New Start. Bouton. نيو ستارت يعني Game mode. جديدة. هنا كتختار المود ديال اللعب، المود ديال اللعب. Game mode. اش من المود؟ Exit. Bouton. Allez, Blue. je Boot X-Track. Letters. Boot X-Track. Letters. Carte. Mixed. Letters. Bouton. نختاروا غير letters يعني الحروف. Letters. فون نلعب معكم. Game mode. Exit. Bouton. Blue. Bouton. X-Track. Letters. Boot. Star Trace. صافي اين فوا كتسيليكسيوني letters Star Trace. كتكليكي على ستارت باش تبدا. ضروري تسيليكسيوني. Mixed. Boot. Letters. Bouton. letters حروف. Star Trace. غادي ندير ستارت. شرح لكم بالنسبه للعبه، كيعطيك حروف مكتوبين كتشوفهم. بالنسبه لنا حنا المكفوفين نقدروا غير نبقاو نهبط لتر باغ لتر باش نعرف الحروف دغيا ونمشي نكتبهم. وديما اذا كان اعلى سكور هو النقطه، هو السكور اللي نازل. بحال دابا مثلا اعلى سكور عندي انا يمكن هنا تقريبا هو شي 500. الا صرات جبت تحت من 500 اذا كنتسمى انا هو اللي يعني بحال قلتي كرونومتر، بحال الكرونومتر تيدير لك هو باش كيقول كيشوفك واش انت سريع ولا ما سريعش في الكتابه. Star Trace. انا غنبدا معكم وانتم غادي تفهموني. ستارت. Ready. 7. Type. Ah ouais. Exit. T. Round. 1. ها هو قال لك انا راوند 1 جوله اولى. 44. Bali. 62. لاحظوا معايا راه كيحسب لي التوقيت 73. هنا. 1. 84. لاحظتوا 1. 97. 1. 109. ها هو وصل 109. بالي. هذه هي الكلمه اللي غنكتبها بالنسبه اللي بعينيهم، راه كتبان لهم مكفوفين. B. A. L. I. كما لاحظتوا بعض الحروف بي ا ال اي خصني نكتبها دغيا. N. B. بي B. A. ا A. H. J. K. L. ال L. Y. U. I. اي. Bal. الكلمه الاولى مشات. A. 1. 330. Pink. Champ de texte. Modi pink. الكلمه الثانيه هي هذه، صعيبه على المكفوفين الصراحه، خاصهم اي P. بي. I. N. K. ها هو قال لك بينك. O. P. P. O. I. اي I. B. N. N. M. U. H. ما كتلاحظوا J. K. خاصني نكون سريع في الكتابه. Pain. صافي تكتبات. ON. 1. مكفوفين يقراوها لتر باغ لتر. 600. ON. 620. ثم الوقت اللي عندي 620. ON. O. الكلمه W. E. N. او ان. I. L. O. O. X. W. W. A. Z. E. E. N. صراحه B. مفيده. N. O. U. هما حطوا او ان. المبصرين القضيه عندهم سهله، كتبان لهم الكلمه دغيا تيكتبوها، ولكن هذا Champ de texte. Modification. Maui. باش يتعلموا يسرعوا في الكتابه. Maui. M. A. الكلمه U. I. او قال لك ام ا. Accent aigu. كتب K. الكلمه. L. M. M. A. A. U. U. I. انا مو. كتبتها. نشوفوا دابا الكلمه الاخرى. Champ. A. دائما عندنا 4 الحروف، لان فور راه كتشوفوا بيلا قال لكم 4 ليترز. Champ de حيت texte. انا سيليكسيونيت هذاك المود، وكاين مود اصعب منه كتلقى ارقام وحروف وهذا. انا نجرب معكم غير هذا. Champ de texte. وانتم Modification. U. تعلموا. Point. شوف الكلمه الاخرى U. كاينه او. P. O. N. انا دائما كنقرا لتر باغ لتر، حيت مع النطق ديال الفويس اوفر راكم عارفين. I. U. او U. P. قال لي P. بي O. او O. V. B. N. ان. Result. لاحظوا معايا انا دابا ساليت، ها هو عطيني الريزولتا. Result. 1333. ها هو قال لي 1333. 1333 اللي درت في التوقيت. السكور ديالي A little slow. واش قال لي ليتل سلو، قال لك زعما انت راك ثقيل واحد شويه. ليتل سلو يعني الكتابه ديالك ثقيله واحد شويه، يعني انا عيان انا معك كنشرح هذا. A little لاحظوا انا slow. تيقول لي 6 round score. هذا كيقول لك ديال هذا الراوند، يعني السكور ديال هذا الراوند ديال هذه الجوله هو 1333. 1333. A little slow. وعلق عليه قال لك ودي ليتل سلو يعني راك ثقيل يعني عفوا.
6 rounds. 570. ها انتم لاحظوا هنايا 570. 570 570 هو Best score. بيست سكور، هو احسن سكور، هو 570. كما سمعتوا 570. يعني انا عندي، Exit 1333. يعني دائما اذا كان عندك المعدل عالي هنا، عرف راك عيان. قد ما هبطتي Cher المعدل resulte. بحال دابا، Bouton. Boot Word 2. Best score 570. هاي 570 هو Best score بيست سكور، مفهوم. 2. هو قال لك انا 2، Words per minute. هو قال لك عندك 2. 2. يعني هاد الصورة اللي مشيتي بها غتكتب، يلا غتكتب جوج ديال الكلمات في الدقيقة، هو حسب لك كلشي. Bouton. هنا Cher كيعطيك resulte. هنا كيعطيك شي ريزولت، يعني باش تبارطاجي هاد الريزولت هذا. يعني دابا اللعبة فهمتوها. Next trace. انا غادي ندير نيكست راس وغادي نمشي معكم الراوند الثانية، وانتم تبعوني. Next trace. تقريبا راه غتكونوا فهمتوا، راه ابليكاسيون بسيطة ماشي شي حاجة. سير على الله. نيكست Ret. راس 7. Exit. Exit. Champ de texte. Y. Exit. Round 2. 17. 2. Exit. Round 2. 49. هو قال لي راوند 2. Slow. حتى سلو. Slow. S. L. O. W. دابا نكتبو سلو. Q. S. أنصرع. S. K. L. نحاول L. I. O. نجيب O. C. X. W. قل من هذاك السكور 1333. 180. Mine. بوكوا با قل من 570. Mine. M. I. N. E. هنا عندنا مين، K. K. L. M. M. U. I. I. B. N. وما N. خصناش نغلطوا. A. Z. E. Minimum. أنا كتبتها. Round 2. 340. 6. S. E. A. S. اس او اس Q. كتبها S. بسرعة. S. A. Z. E. E. A. A. Q. S. اس C. بسرعة بسرعة بسرعة، ما نضيعش Exit. الوقت. Round 2. 479. Jeep. التوقيت هذا 497. جيب. قربنا ل 500. Jeep. J. E. E. P. جيب سهلة. B. فين هي H. الجي هادي؟ Gram Papa. H. J. J. A. Z. E. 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 I. O. P. G. سالينا. Round 2. 675. Rank. R. A. N. K. هنا عندنا رونك، R. كلمات R. A. عشوائية A. ماشي B. N. N. U. I. J. K. كا. Result. لاحظوا معايا الريزولتا. Exit. Boot 805. لاحظتوا انا دابا كنت اسرع من الجولة الأولى، 805. عندي 805، ولكن واخا هكاك ما حطمتش الرقم، لان الرقم القياسي هو 5. Best score. T3. Best 570. دائما الرقم القياسي هو 570. ومازال غادي نفوتوا ان شاء الله، غير دابا ما تنشرح. 570. يعني Exit 805. قال لك 805، يعني قبيله درت 1333. كيف ما لاحظتوا دابا مادام 805، يعني دابا اسرع من الجوله الاولى. A little slow. واخا هكا قال لك اللي تسلو باقي ثقيل. 6 round فعلا score. مع الفويس اوفر ومع هذا مكفوفين. 6 round. ما يمكنش يكون مكفوفين اسرع من اللي تيشوفوا، لان هما تيبان لهم الحرف كيمشيو ليه ديريكت تيقيسوه. خصنا حنا نقراو الكلمه نعرفوها، عاد خصنا نمشيو نبداو نقلبوا على الحرف. 6 round score. مفيده للمكفوفين باش يتعلموا السرعه في الكتابه. 570. هذا دائما هو اعلى سكور. T3. Words per minute. Bouton. Word T3. لاحظوا معايا راه قال لي عندك 3 الكلمات T3. Words per minute. Bouton. دقيقه. Cher result. Cher result. هنا باش كتبارطاجي الريزولتا Next trace. كدير Next نيكست trace. راس. انتم لاحظوا كيعطينا نوع Ready. ثاني. Type. Exit. P. Champ de texte. Ah, attends, Exit. c'est un Exit. évident. Round. T3. ها هو قال لي راوند 3 الجوله الثالثه. 70. Deal. هاي الكلمه D. الاولى. E. A. L. لاحظتوا S. D. دي D. A. Z. E. E. A. A. J. K. L. ال D. E. A. T3. 194. Here. H. E. R. E. هو قال لي هي هنا. H. معليش نكمل H. معكم. T. R. E. شوف واش غنديروا شي E. حاجه في هذا الراوند هذا باش غنحطوا هذيك T3. 570 312. ولا لا. CM. S. E. E. M. اس او او ام Majuscule Q. S. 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 A. Z. E. E. او E. L. M. ام. C. Exit. حاول Exit. نجيب Exit. واحدة T3. اقل من 800. 441. Nu. N. U. T. S. نيتس نكتبوها. N. B. N. N. U. U. R. T. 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 Q. S. اس Nu. T3. Mal 560. Lucie. L. U. C. Y. لوسي Accent aigu K. L. كلمه L. I. U. عشوائيه. C. C. Y. ها هي لوسي. ها هو السكور. Exit. Boot 676. لاحظتوا كل مره كنتقدم. في الاول درت 1333 عيان،
المره الثانيه غونتو درت 805 ودابا 676. 676. A little slow. باقي ثقيل، باقي انا ما يمكنش المكفوف في سباق المبصر. This round score. هنا هذا قال لك دير 570. دائما بيست سكور هو 570. قربت لي ملي درت 676 راني قريب ل 570 ماشي بزاف بيناتنا. X-Track. Words per minute. Bouton. وهذا Share result. دائما بارطاجي Result. ريزولتا. Exit. Bouton. Maintenant, Fermé. exit, غادي Exit. Bouton. فيرمي باش تخرج بحال هادشي. Avertissement. Réserve. Salut de la main. Are you sure you want to leave the race? كنت بغيتي تحبس هاد الشيء تكمل من هاد لي غوند هادو تمشي للغوند الجوله الثالثه الرابعه الخامسه ولا My tu m'as retiré. Bouton. ولا تمشي بحال Cancel. Cancel. ماشي مشكل. Result. 676. هذا تكونسل. المهم انا غير باش نشرح لكم ما عندناش مشكل. المهم كيف ما شفتوا التطبيق غادي يفيدكم بالخصوص الاخوان المكفوفين، غيفيدكم بالسرعه في الكتابه. اشاره هو تطبيق مدفوع ولكن دائما ما تيكون مجاني. دائما اذا عندكم ابليكاسيون اوبن ديفايس غادي تلقاوه مجاني دائما. يعني تقريبا دائما تيبان لي تما تيطلع شي حاجه. نهايه الشرح. شكرا على المتابعه والسلام عليكم ورحمه الله.